القصيدة ذي ما أبغى أحد يقول صح لسانك، أبغى اللي يسمعها يقول آمين، يقول يا حي يا قيوم يا رب الأرباب، يا مشافين عقب المرض عبدك أيوب، يا ناصر جيشك على جيش الأحزاب، يا مرجع يوسف على أبوه يعقوب، قاهر متكبر وغافر وتواب، غالب وعبدك تحت رحمتك مغلوب، سبحانك اللي تغفر ذنوب من تاب، وتقول للعاصي عن المعصية توب، مخاب يا وهاب من جاك طلاب، يا غافر الزلات أنا لي مطلوب، اجعل وفاتي بين مصحف ومحراب، العمر يمضي وجل الإنسان محسوب، وارحم بيوم فيه تعذيب وحساب، واللي عملته في السجلات مكتوب، اللي سكنت بوسط بيت بلا باب، ولبست ثوب ما لها أكمام وجيوب، وتكلمت كل الجوارح والأعصاب، تشهد على ما قد عملته من ذنوب، يا رب تجعل لي عن النار مجناب، الحفرة اللي وسطها الضوء مشبوب. سلامتكم.